جاني هاڻي ڳالهه ٻڌ، پاڻ وارو ڇورو ٿي ويو هليو وڏو، پاڻ کي هاڻي ملڻ جو ٽائيم ئي ڪونه ٿو ملي. هاڻي ائين ٿا ڪيون، پاڻ ملڻ جو نالو ٿا رکون اليڪشن. مان جيڏي مهل به چوان اليڪشن ته هلي اچجان. ها جاني بلڪل تون صحيح ٿو چوين، پاڻ وارو ڇورو نڀاڳو وڏو ٿي ويو هليو، واقعي اسان کي ملڻ جو ٽائيم ئي ڪونه ٿو ملي. اهو تو صحيح فيصلو ڪيو آ. جاني بس هاڻي تون کٽ ڪوئي نه ڪري، مان ڪونه ڪو جڳاڙ ٺاهيان ٿو. تون اتي ئي ويهه، مان بس ٻاهريون چڪر هڻي ڇان ۽ ڇوڪري کي به سمجهايان ٿو. راشد ڏي حال احوال، پريشان لڳو پيو آهين، ڪاڏي پيو وڃين؟ ها يار واقعي مان پريشان آهيان، وڃان ڪاڏي ڪونه ٿو، ائين چڪر تي نڪتو آهيان ٻاهر. مون کي اهو ته ٻڌاء توکي پريشاني آهي ڪهڙي؟ يار پريشاني اها آهي ته مون وارو ڇورو ٿي ويو آهي وڏو، مون کي پنهنجي گهرواري سان ملڻ جو ٽائيم ئي ڪونه ٿو ملي، جيڏي مهل ڏس نڀاڳو پب جي گيم پيو ٿو کيڏي. مون کي اهو ٻڌاء توکي اولاد گهڻو آ؟ بس رڳو هڪڙو ئي پٽ آ ادا. واقعي يار توارو ڪيس منهنجي سمجهه کان پري آ، هاڻي هيئن ڪر تون پنهنجي ٽڪ پاڻ وڙهه وڃي. ٺيڪ آ بابا مهرباني مان پنهنجي ٽڪ وڙهان ٿو وڃي بس. اڙي ڇورا هيڏي آ هيڏي. ها بابا. وڃ ماڻي کي وڃي چئو بابا چوي ٿو اڄ اليڪشن آ مونکي وسارجان نه. ها وڃانس ٿو چوانس ٿو وڃي. امان بابا ٿو چوي اڄ اليڪشن جو ڏينهن آ وسارجان نه. پٽ پڻهين کي وڃي چئو اڄ هن حلقي ۾ اليڪشن رد ٿي وئي آ هلي. ها مان وڃان ٿو چوانس ٿو وڃي. ها ها جلديء ۾ وڃي چوينس. ها بابا امان ائين ٿي چئي ته اڄ هن حلقي ۾ اليڪشن رد ٿي وئي. اڇا پٽ ماڻ ائين ٿي چوي ته پوء هاڻي هيئن ڪر ماڻ کي وڃي چئو ته بابا چوي ٿو جيڪڏهن اڄ هن حلقي ۾ اليڪشن رد ٿي وئي آ ته مان ٻئي ڪنهن حلقي ۾ وڃي ووٽ ڏئي ايندس. امان، بابا ٿو چوي اڄ هن حلقي ۾ اليڪشن رد ٿي وئي آهي ته مان ٻئي ڪنهن حلقي ۾ ووٽ ڏيڻ ويندس. اڇا پٽ، پڻهين ائين ٿو چوي ته پوء هاڻي هيئن ڪر پڻهين کي وڃي چئو، بابا امان چوي ٿي جيڪڏهن تو اها غلطي ڪئي، ٻئي ڪنهن حلقي تي ووٽ ڏئي آئين ته پوء مان به گهر ۾ هڪ اهڙي پولنگ اسٽيشن کوليندس جتي بنا شناختي ڪارڊ وارا به ووٽ ڏئي ويندا. وڃ پٽ هاڻي ئي وڃ ائين پڻهين کي چئه جلديء ۾ وڃ. ها ها هاڻي ئي وڃانس ٿو. ها ها وڃ دير نه ڪر. بابا ۽ امان سان الائي ڪهڙو مسئلو آ وونٽ وونٽ ۽ هو هو الائي ڇا ڇا چون پي ٿا. الائي بابا ۽ امان چريا ٿيا آهن الائي مان چريو آهيان. ڇوري نڀاڳي الاء ڇو دير ڪئي. ڇورا هلو هيڏي هيڏي. ڏي حوالو ڇا چيو ماڻي. بابا امان ائين ٿي چوي تو اها غلطي ڪئي ته مان به گهر ۾ اهڙي پولنگ اسٽيشن کوليندس جيڪي بنا شناختي ڪارڊ وارا به ٺپا هڻڻ ايندا.